زوت سر بی، جہد کناں کہ آئی زوت تر بیاراں، آئی نام ءَ ہوں ما وتی گشندہاں چو سرپرائزلی گوشگ لوٹاں تئی دیوان ءِ نسبت ءَ کہ چہ تو ساری سوشل میڈیا ءَ ادا اودا منی دیوان ءِ شاعری ءِ نام بوتا۔ بلے ما ایشی ءَ کمو چو گیشتر پبلک کناں کہ منی آؤکیں کتاب پیداکیں، آئی ءِ نام من وت جیڑتگ ءَ کہ سنجا جتا مہکانیا۔ آؤکیں کتاب منی انشاءاللہ وانوکانا سر بی۔ او موسیقی حوالہ ءَ ہم ما ہمے ترا گپا کناں کہ سر چست کتا تو منی مستریں برات استیں ستار، آئی ءَ باز کم مردم زان۔ آئی ءَ اولی رندا منی دیما اے من گپا کنگا آں، اے 80 ءِ دہک ءِ گپیں کہ آئی ءَ آ چونا وت کارپینٹرے، ٹھیکیدارے۔ آئی ءَ وت وتی دستاں گوں بینجو جوڑ کتا، لوگا نشتہ بینجو جتا۔ نوں اے نیمگ گپار نشتہ، آئی ءَ ٹیون بنائینتا، تو اے موسیقی ما کہ چم پچ کتگاں دیستا وتی دیما۔ تو فطری گپے کہ مئے توکا اے چیز اتکگاں، گوں شاعری ہمے وڑا مبارک قاضی صاحب ءِ دیوان مارا نصیب بوتگاں، واجہ منیر مومن صاحب ءِ کرا نند و پاداک مئے ہر وہدا بوتگ اتاں، و اشاں مارا ہم وتی چو شاگردانی وڑا احترام و ادب داتا، سر و سوج کتا، جاگہ ما کہ مانگیشتگاں مارا گیشینتگی کہ ایشی مانا ایشیں، اے شعر زبیر ایشیں، اے وڑا ایں۔ ارشاد پرواز، ہمے وڑا ما ہر جاگہ نزوکی سنگتی بوتا، مئے منظور بسمل ءَ گوں مئے نزوکی سنگتی ہما چو ہوار اتاں۔ تنگا ہوار ءَ خیر اللہ پاک ءِ لکھ شکر ایں، دوستی و محبت مئے استاں۔ تو اے حوالہ آرٹ ہوں ہمے وڑا ما ازم و آرٹ انچو کہ حسین زیب صاحب گوشگا، ما سئیں بیگاہ چو تر و تاب یا تیاب ءَ شتگاں۔ تو اودا ریک ءِ سرا کار کتا، ریک ءِ چارتا، انٹرنیٹ کہ مرچی باندا دنیا ءِ دیما ایں۔ ہاں۔ ما اودا گپا برجا بدار، ما، جی سر۔ مروچی مراگش ءِ پروڈیوسر ءَ ہم دزبندی کنیں کہ لہتیں عکس آں کہ سینڈ آرٹ ءِ حوالہ استاں، اگاں اے پیش دارگ بہ بنت تو کہ واجہ زبیر مختار کہ سینڈ آرٹسٹ ءِ، آ وتی گپاں جاں، ما گوں بلوچ خان جمالدینی ءَ دزبندی کنیں کہ آ وتی عکساں کہ استاں، آ عکساں پیش بکن۔ تو ہمے گپا ات وجہ سے۔ بلے سر۔ اصل ءَ اے وڑا کہ ما وتی آرٹ کہ جی، شروع کتگ۔ تو اشانی بارہ گوشان کن۔ جی، اے کہ انو شمے دیما اے یک پیٹرن آرٹ اے، ایشی ءَ را ما چونا بلوچی ءَ وڑیں نامے نے کہ گیشتر یورپین علاقہ ہی کار بوتگا۔ ہاں۔ تو انٹرنیٹ ءَ من بہار علی گوہر صاحب، حسین زیب صاحب ءَ کہ ما دیستگاں، تو ما بیگاہ وتی وقت ءَ را ضائع کنگ ءِ بدل ءَ گڑا ما شتاں تیاب ءِ لمب ءَ اے کار کتا، ایک وقت وتی وہد ءَ چہ کمو پائدہ چست کنان کتا۔ تو اے مئے کتگاں نوں مرچی باندا وار یکے ءَ را کیمرہ ءَ گوں ما فوٹو کشتگاں، سوشل میڈیا ءَ یل داتگاں۔ اے پیٹرن آرٹ ما گڈانی ءَ جوڑ کتگا، اے تقریباً سکیں مزنیں سرفیسے سرا ما جوڑ کتگا گڈانی تیاب ءِ لمب ءَ۔ مئے جہد اے بوتا کہ بلوچستان ءِ گیشتر تیاب دپاں ما کار بکناں، تاکہ دنیا ءَ را اے ہوں حال برسی کہ مئے کرا چونیں خوبصورتیں تیاب دپ استاں۔ جی۔ و ایشی ءَ چہ ٹورزم ءَ را و اے دگہ مئے چینان بلکنا یک سپورٹ فائدگی برسی۔ گڈانی تیاب دپ ءَ اے کہ نوں مہلوکات ءِ دیما اے چون رمضان ءِ ماہ ءِ دہمی روچ ءَ ما تیاب دپ ءَ جوڑ کتگا۔ تو ڈرون ءِ سرا ما اشی تصویر گپتگاں و اے سوشل میڈیا ءَ انچو وتی گوشے کہ اولی دہک رمضان ءِ مسلماناں مراد بہ بات وتی ہما عقیدہ ءِ حوالہ ءَ مردماناں۔ تو ایشی ءَ چہ ابید ما دگہ مختلفیں اے کہ انو دیما ایں، اے یک یونیک نوکتریں آرٹ ءِ یک قسمے کہ ایشی ءَ حسین زیب کنگا ایں، پاکستان تہا یک حسین زیب اور دگہ یک آرٹسٹ ہوں کنگا ایں تے، آ بلے پنجاب ءِ سیالکوٹ ءَ غالباً۔ تو ایشی ءَ ایشی کہ دار ءَ سوچن تو تصویر جوڑ کناں۔ جی۔ اے باز خوبصورتیں یک برن آرٹ ہمیشی۔ برن آرٹ ہمیشی سب۔ جی، اے شمئے مطلب اے، عکساں؟ اے مئے عکساں کہ اے ما کہ انو اسکرین ءَ مہلوکات گندگا اے، یک چونائی ءَ ما یک جذبہ ءَ بنائینتگ، ہمے ٹیم کہ سیلاب ءَ بلوچستان ءَ۔ ہاں۔ تو ما اے جوڑ کتگا، مئے مقصد ایش ءَ کہ اے وتی سیلاب زدگیں براتانی ہیلپ و مدد ءَ بکنے۔ جی۔ چہ آرٹسٹ و انچش کہ آ حساسیں مردم باں، ہر کسی درد ءَ ماراں، ہر کسی گما گوناں گوں۔ اے کہ بنائینتگ سر، اے ہوں ما چو ایک ما رمضان ءِ روچے ءَ بنائینتگا۔ ما چون پبلک نہ، وتی داتی سوشل میڈیا گروپاں یلہ داتگا کہ رمضان ءَ، کل مسلمان رمضان مراد بات۔ اے دبئی ءِ شیخ his highness محمد ءِ چو ما بنائینتگا، آئی ءِ ہما اظہار یکجہتی ءِ واسطہ کہ ایکسپو نامیں پروگرامے بوگا ہما زمانگ ءَ ایز این آرٹسٹ ما اے گوشگ لوٹتگا کہ ما ہوں اے آرٹ ءِ مردماں۔ جی، جی۔ اے یک پیٹرن آرٹ اے، اے مطلب مزنیں سرفیسے ءِ سرا جوڑ کتا۔ او اے علاقہ ہم وتی تیاب ءِ دپا۔ اور اے عطا شاد ءِ یک اسکیچ اے، مزنیں سرفیسے ہما جوڑ کتگ، مزنیں سطح اے۔ عطا شاد ءِ پیدائش ءِ روچ، آئی بوتن ءِ روچ ءَ۔ تو ما وتی نیمگا چہ آئی ءَ را یک ٹریبیوٹ کتگا کہ ما ایز این آرٹسٹ واجہ عطا شاد مئے قبیلہ ءِ مردمے۔ تو ما آئی ءَ را وتی نیمگا چہ ٹریبیوٹ کتگا و اے آئی ءِ پیدائش ءِ روچ ءَ اے عکس ءَ را ما زرین ءِ تیاب دپ ءَ پسنی یک خوبصورتیں جاگہے ہستیں۔ جی، جی۔ و اے ہوں زرین ءِ تیاب دپے۔ باز خوبصورت۔ اے انچ بلاہیں پیٹرنے، اے ہوں چو ڈرون ءِ سرا گپتگاں گوں۔ اے مئے سنگتے اتکگا، آ وت ولاگرے، آئی ءَ مارا گوشتگا کہ ایشی جوڑ بکنے، ما اے جوڑ کتا۔ اے ہم دا زرین تیاب دپیں، زرین بیچ، ما اے جوڑ کتا پیٹرن آرٹ اے کہ یک نمونہ دور ڈرون سرا چشی تصویر زورگ باں۔ اچھا، ڈرون سرا۔ جی ہو، اے یک ریکارڈ اے کہ ما یورپا چہ بعد اے علاقہ پدا تھرڈ ورلڈ ما شروع کتا۔ ہاں۔ گلف آف خیر بگندے بوتا۔ اے ناکو فیض محمد فیض کے کہ بلوچی موسیقی یک مزنیں کوہیں کلاتے نام اے۔ بلوچی موسیقی نام تو ہر وحدہ بگرے ترا ناکو فیض کے نام دپا لازماً کہتے۔ تو ما یہ یک اسکیچ آرٹ اے، مئے ابتدائی کار بوتگ اتاں، ما شروع کتگ اتاں۔ مارا چہ رند پدا مئے بازیں دگہ شاگرداں ہوں اے کار بندات کتا۔ ہاں۔ لہتے گڈانی آرٹسٹاں آہاں ہوں مارا دیستا، مئے گندگا گوشاں اے کارا حب زرتا، نوں کنگا ہاں اے کارا۔ و آ دگہ مختلف اے۔ اے یک اسکلپچر آرٹ اے، سینڈ آرٹ اے۔ یہ سینڈ آرٹ اے۔ جی ہو، اسکلپچر ما گوشیں مجسمہ اے، ما بلوچی اشی نام ریک ساچ کتگا۔ اے مئے بلوچی ٹریڈیشنل ہما ثقافتی یک سروزے ما جوڑ کتگا، یک ایونٹے ہما اشی را جوڑ کتا۔ اے برن آرٹ اے وجہ بلوچی زبان کوہیں کلات شاعر منیر مومن صاحب اے ما جوڑ کتگا، یک دارا سوچ انت تو تصویر آئی سر ثبت کناں جوڑ کننت۔ اے حسین زیب صاحب اے وتی بنائینتیں کار ایں، ارشاد پرواز صاحب اے برن آرٹ اے، نوش میں دیما ایں۔ اے ہوں وجہ حسین زیب صاحب اے وتی آئی اے دستانی ہنر ایں، آئی اے دستانی کمال ایں۔ و اے ایکسپو دبئی اے یک بیچ اسکیچ آرٹ ما جوڑ کتگا، چو اظہار یکجہتی ایز این آرٹسٹ کہ ما ہوں، اگر شما ایکسپو کنگا ہے، گڑا ما شمارا اپریشیٹ کنا، ساڑا ہاں کہ شما اے وڑیں آرٹ و ازما انچو ساڑا انچو دیما کارے، تو اے ما کتگا۔ اے سی ایم بلوچستان صاحب اے، واجہ عبدالقدوس بزنجو صاحب اے، یک برن آرٹ اے حسین زیبا جوڑ کتگا۔ واجہ ہرا منی خیال پیش کتا ہوں۔ اور اے بلوچی زبان نامداریں شاعر سلیم امین اے یک آرٹ اے، دار برن آرٹ اے، گشندہ، سوری، گشندہ اے۔ تو خوبصورتیں آوازے مالک اے ماشاءاللہ۔ و اے ہوں ایکسپو اے ہما بیچ پیٹرن آرٹ اے تیاب دپا ما جوڑ کتگا۔ ایکسپو اے لوگو اصل آئی اے ہما کمرشلی کہ آئی اے را یک لوگو اے دیاں، تو اے آئی اے لوگو آ۔ اے ہوں یک آرٹ اے، یک تصویر اے حسین زیب صاحب جوڑ کتا، برن آرٹ اے دارا سوچن تو اے آئی سر کمال پیش دار اے وجہ حسین زیب صاحب اے دستانی قدرت اے۔ جی ہو۔ اے ہما سروز ایں کہ اودا اے را تیاب دپا ما جوڑ کتگا یک پروگرام یا بلوچی ثقافت اے۔ تو جی سر، اصل اشی کہ اے ہوں یک خوبصورتیں تصویر اے، بلکہ اے تصویر ہوں انٹرنیشنلی، کینیڈا حسین صاحب؟ جی ہو۔ کینیڈا سنگتے حسین ءَ گوشتگ، حسین ءَ جوڑ کتا۔ یعنی میں گوشگ ءِ معنی اشی کہ انچو ہمینچو مہلوک ءَ دوست داشتگ کہ نہ تہنا پاکستان ءَ۔ جی ہو، بلکہ ڈن ءَ ہوں مردماں دوست داشتگ۔ اے گڈانی لہتے آرٹسٹاں ما شتگ، لہتے چیزے سکھائینگا 2020 ءَ غالباً۔ بہار صاحب؟ جی ہو۔ اے ما اے گڈانی آرٹسٹ، اے انو مارا ہمیں مئے دست چیر، مطلب مئے سکھارینتگیں نا، اے انو کار کنگا بیچارہ وتی حوالہ کار کنا۔ او شر کار کنا، کم محنت انگا بکنا، مزید انگا شرتر کار کنا۔ اے ہمے گڈانی بیچ ایں کہ اشان اولی رند ما سجیں آرٹسٹ آورتگاں۔ اشان گوشتگاں، طریقہ سوج داتگاں کہ اے وڑ بکنے، چو بہ بنائینے، ماشاءاللہ شر کار کنگا، مرچاں اشانی محنت، اشانی حب، اشانی واہگ اشان دیما آرگا ایں۔ تو اے من و سر حسین زیب صاحب آں، ما تیاب لمبا گوادر ءِ۔ جی ہو، پشت ءَ میگا آرٹسٹ کار۔ اے حسین زیب ءِ یک وال پینٹنگ سر حسین زیب ءَ جوڑ کتا۔ حسین زیب و آئی ءِ ہمراہ یک آرٹسٹ کریم شوہاز نامیں نے۔ تو اے یک گونڈوے وپتا چراگ ءِ ساہگا و اے نور خان بزنجو ءِ ہما بشنے کہ اے مہلوکات ءَ سک دوست داشتگا، سک باز وائرل بوتگا۔ نور خان ءَ را یک ٹریبیوٹ، یک سلامے پیش کنگ ءِ واسطہ ما اے جوڑ کتا بوتگا۔ تو درستاں دوست داشتگا۔ جی، اے ہما جی ایکسپو والے سر۔ اور اے یک اسکلپچر آرٹ اے، اے تربت ءَ ڈنکا یک پروگرامے کہ بوتگا، اوڑا ما اودا اے وڑیں یک تو من بہار علی گوہر حسین زیب صاحب ءَ جوڑ کتگا۔ اسکلپچر آرٹ اے گڑا چو ماحولے بنائینتگا، یعنی پسے وپتگا، دیما دا مچی کٹے ایرا۔ اے مئے پسنی سینڈ آرٹ سرکل سب مئے سہینانی وتی یک جوڑ کتگیں گونڈکیں تنظیم اے، ما ہمشی بیہاف ءَ کار کنگا ہاں۔ اچھا، پسنی سینڈ آرٹ سرکل۔ سرکل جیو۔ نو حسین زیب صاحب اے شرن کار کاں، ہمے وڑے برن آرٹ جوڑ کاں، ایر کاں۔ اے ہوں سر یک پیٹرن آرٹ اے۔ یک استارے آئی ءَ را مختلفیں شیپاں ما جوڑ کنائینتا و گیشینتا داتا۔ اے ہوں یک پیٹرن آرٹ اے، مطلب تیاب دپا یک پیٹرن آرٹ اے جوڑ کنگا۔ اے سید ظہور شاہ ہاشمی اے سید ظہور شاہ ہاشمی صاحب۔ اے سید ظہور شاہ ہاشمی اے، اے بلوچی زبان ءِ یک نامداریں، بلوچی زبان ءَ را یک ڈکشنری دیوکیں شاعرے، ایشی وتی سکیں شریں جہداں بلوچی زبان ءَ۔ بلوچی شاعری منی دل ءَ بے ظہور شاہ ہاشمی ءَ سرجم نہ ایں۔ جوانیں پولکارے، سکیں جو شاعرے، او اے ہما فیض کے وجہ ناکو فیض محمد فیض اے۔ کہ اے ہوں مزنیں سرپیسے ءَ نور خان بیزنجو۔ شما اے آرٹ ءِ توکا کلچر ءِ نمائندگی کنگا ہے۔ جی، ما اصل ءَ عطا شاد۔ تو محسوس کنگا، دشتی صاحب، ما ہر وقت ایک اسکیچ کہ جوڑ کتا، گڑا ما وتی سیلیبریٹیز، وتی شخصیت، وتی نامداریں مردم آرٹسٹاں جہد کتا کہ بزورا۔ بجائے ایشی کہ ڈنے دگہ یک آرٹسٹے، ڈنے یک پلیئرے یا دگہ چیزے، ہاں، شر ہمے واسطہ قابل احترام، ہر کسی وتی کنٹریبیوشن استاں۔ بلے ایشی کہ ما جہد کناں کہ ما وتی ءَ بیاراں، پرچا ما و بلوچ آں۔ جی۔ باز زبردست، ما تئی جوانیں عکساں، ماشاءاللہ، مزنیں محنتے، من زاناں مزنیں تکلیفے ءَ جوڑ بوتگاں اور ستا کرزاں، بلے ما گوشیں کہ مزید پروگرام ءَ وشتر کاں ترا، تو مارا آخر ءَ غزلے گوش دار۔ جی۔ غزل سر اصل اش کہ بقول تئی ءَ منا یاد و نہ بوتی شعر، بلے یک شعرے انچو تو گوشتگا، ہمیشی ءِ لہتے بند منا بگندے یاد بیئے۔ کہ پدا رندا ننندے یار لوگا۔ پدا رندا پدا رندا ننندے یار لوگا۔ ہبر گندے کہ شنگت چار لوگا۔ واہ۔ و ملورے ماہ سرکشی دریچکاں۔ ملورے ماہ سرکشی دریچکاں، خماراں وپتگاں استار لوگا۔ باز وش، باز زیبا، باز زیبا۔ و اے کشک ہر رو منا یک نیمگے با۔ اے کشک؟ اے کشک ہر رو منا یک نیمگے با۔ اے کشکا بر منی پیشدار لوگا۔ واہ، باز وش۔ او خیال کن کہ اے دمکا